دانش صاحب دے استاد بھٹی صاحب، او اے طرزاں پڑھدیاں ہن، علی او پیر اے، نبی دا ویر اے، علی قرآن اے، علی تفسیر۔ ہے۔ جلدی کرو۔ بڑی مہربانی حیدری سر، بڑی مہربانی۔ وقت تھوڑا ہے۔ مولا دے ترے بادشاہ، بادشاہ دے ذاکر موجود ہن، میں انہاں کوں زیادہ دیر نہیں ٻلیندا۔ علی او پیر اے، نبی دا ویر اے، علی قرآن اے، علی تفسیر اے، علی جیہا کوئی نہیں، اے ڳل تحریر اے۔ علی دنیا تے او اصل امیر۔ حیدری۔ نوکراں، میں تاں علی مولا دی عزت پڑھی ہے۔ تہاݙا ناں کیا ہے؟ نعلین عباس۔ تہاݙے ݙاݙا جی بڑے ذاکر ہن، زوار کبیر صاحب۔ میں انہاں کوں آخری عمر وچ میں انہاں کوں ݙٹھا ہے۔ اے بڑی خوبصورت نگری ہے، اے چناں دی۔ اڄݨ میں علی پڑھے تے مومن دیاں اکھیں چوں ہنج رکدی نہیں۔ میں تاں علی دی عزت پڑھی ہے۔ میں ڄاݨداں کیوں رنین، میں ڄاݨداں، میں ڄاݨداں۔ ایں مجمع میں فضائل پڑھے تے بندے رو پئے۔ میں ڄاݨداں کیوں رنین۔ آؤ میں ݙساواں، علی مخدوم اے، علی معصوم اے، او قسم خدا دی، علی مظلوم۔ او قسم خدا دی، علی مظلوم۔ علی رکھ چھوڑی جݙاں شمشیر، علی تے ہویا او ظلم اخیر۔ نوکراں، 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 میں نوکراں، شالا وسدے رہو۔ علی مخدوم اے، علی معصوم اے، قسم خدا دی، علی مظلوم اے۔ ٹھہر ونڄ۔ ہائے نی وے کیتی۔ شالا تساں نجف ونڄو۔ اے جھولی چائی کھڑا۔ میرا اللہ، اے جیڑھے روندے پئن نا، انہاں کوں نجف تک گھن ونڄ۔ جݙاں تساں نجف ویسو نا، اڄݨ اپݨی سواری توں لہسو، تہاکوں دوروں لکھیا ہویا، علی مولا دے روضے تے لکھیا ہویا نظر آسی، السلام علیک یا اول المظلوم۔ وݙا مظلوم ہے علی۔ اے ہݨے کربلا ݙکھائے بݨدی۔ میں نوکر ہاں تہاݙا۔ اے ہݨے ݙکھائے۔ اول المظلوم۔ مظلوم کیوں ہے؟ ہک ݙینہہ بی بی آہدی ہے، یا علی، میں سݨیا ہے لوگ تہاکوں سلام نہیں کریندے۔ مرضی یار تہاݙی۔ علی دیاں اکھیں وس پئیاں۔ علی فرمیندن، سیدہ، توں تاں سلام آہدی، میں سلام کریناں، میکوں جواب کوئی نہیں ݙیندا۔ سر دے ماتم دی تیاری کرے، سر دے ماتم دی تیاری کرے۔ میں زیادہ کوئی نہیں پڑھݨا، میں 2 یا 4 منٹ ٻیا پڑھݨا ہے۔ ݙکھائے ہݨے کربلا بݨدی۔ کسے مولانا صاحب میکوں آکھیا مجلس اچ اٹھی کے، اس آکھیا، وسیم عباس، 25 سال علی مظلوم رہے۔ نیوے سݨیا؟ نیوے ہنج آئی؟ آہدے 25 سال جنہاں کوں ہنج نہیں آئی، علی مظلوم رہے۔ میں ہتھ چا جوڑے، میں آکھیا مولانا صاحب، 25 سال نہیں، میں ݙسیناں، 1400 سال توں اڄ توݨی علی مظلوم ہے۔ اس آکھیا کیویں؟ میں آکھیا میں ݙسیناں، علی مختار، علی سردار، علی دیاں دھیاں ݙٹھے بازار۔ ہݨ سر دا ماتم کر، ہݨ سر دا۔ ݙٹھے بازار، او ڳل وچ رسی تے ہتھ زنجیر۔ اے بݨ ڳئی اے کربلا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ علی مختار، علی سردار، علی دیاں دھیاں ݙٹھے بازار، او ڳل وچ رسی تے ہتھ زنجیر، او شام وچ آ، او پاک اسیر۔ نوکر ہاں، نوکر ہاں، میں نوکر ہاں۔ بڑی سوہݨی مکاݨ۔ آخری بندے تائیں میں ول پڑھداں، آخری بندے تائیں سر دا پرسہ کرائے۔ اے میکوں قرآن دی قسم ہی وے، میں امام حسین علیہ السلام دا نوکر ہاں۔ حسین دا ذاکر نہیں، ذاکر اللہ ہے۔ میکوں انہاں ترے قرآناں دی قسم، میں جو پڑھساں نا، میں غلط پڑھاں، میکوں سیݨ معاف نہ کریسی۔ میرا وعدہ ہے سیݨ نال، بی بی میکوں معاف نہ کریں۔ اس علاقے آلیو، پتہ نہیں کتنی دفعہ، ہک دفعہ نہیں، ایں بازار اچ میری سیݨ ٻہہ کے ٹری۔ پتہ نہیں کتنی دفعہ۔ وجہ کیا ہئی؟ عورتاں مارے نا پتھر، تے میری سیݨ کوں ٻاہوݨا پویا۔ بازار دی بھیڑ ہئی، جݙاں پتھر شروع ہوئے، ہݨ ماتم دی تیاری کرے۔ بی بی ہک ویݨ کیتے، بی بی آہدی ہے، میکوں پہچاݨا نبی دی دھی آں، او پتھر نہ مارو، میں ٻہوں زخمی۔ یار تیری مرضی ہے یار، سر دا ماتم کر۔ میں ٻہوں زخمی آں، او ول ول آہدی۔ میکوں پہچاݨا نبی دی دھی آں، او پتھر نہ مارو، میں ٻہوں زخمی آں۔ او ول ول آہدی رہی دلگیر، او رل ڳئی غازی تیݙی ہمشیر۔ پڑھ اڳلا شعر۔ شالا وسدے رہو۔ او ول ول آہدی رہی دل او رل ڳئی غازی تیݙی ہمشیر، او ول ول آہدی رہی دلگیر، او رل ڳئی غازی تیݙی ہمشیر۔ بازار دے وچ او اعلان ہویا ہے، آؤ ݙیکھو پردہ دار ہے۔ ظالم آہدن بے وارث ہن، جیندا دل آکھے اوہو پتھر آݨ کے۔ نہیں آہدا ماتم۔ او انہاں پتھراں دی او برسات دے وچ او آیا، بھیݨ کوں نظر بیمار ہے۔ بی بی آہدی ہے، میں پتھر جھلیساں، تیݙے حصے دے توں لڳ ونڄ۔ نہ۔ کریسو ماتم؟ میری سیݨ دا ہک ٻیا ویݨ ہے، ختم پیا کرینا۔ جݙاں لوگ نظر آئن، جݙاں شرابی نظر آئن، بی بی آہدی ہے، میں پردہ دار تے ٻہوں مجبور ہاں۔ شرابی لوگ ماتم تے میں مستور، میں وچ بازار، میݙی تقدیر۔